خوشبو آ جو تنهنجي گهر جي خشبو علائقن کي وڪوڙي وئي آ. ڏکڻ خشبو آ، اتر خشبو آ، اولهه خشبو آ، اوڀر خشبو آ، ٿانون ۾ خشبو آ، ڪپڙن ۾ خشبو آ. مان ته ائين چوندس اڄ ڳوٺ ڪمائجا ۾ به خشبو آ، توهان ۾ به خشبو آ، سائين غلام حيدر ۾ خشبو آ، توهان ۾ خشبو آ، مون ۾ خشبو آ، ڇو جو جاٿي مصطفيٰ جو ميلاد هوندو آ اتي خشبو ئي. چاچا خشبو پوء ان کي ايندي جنهن کي نڪ هوندو. سمجهو ٿا نه بابا، جنهن کي نڪ نه هوندو ان کي خشبو هٿ ملا، صحيح ٿو چوان نه، ان کي خشبو نه ايندي. الحمدلله دستگير جي مريدن کي نڪ آهن، خشبو اچي ٿي. حضرت اما حليمه انهن عورتن کي فرمايو، اهو منهنجو ڪمال ناهي، هيڏي اچو ته توهان کي اها خشبو ڏيکاريان. عمرا سهڻا تنهنجو منهنجو محبوب مديني جي سردار ننڍڙي پينگهي جي اندر لڏي پيو. اهي سڀئي عورتون محبوب جي پاڪ پينگهي جي مٿان آيون، مصطفيٰ جي چهري کي ڏسي ڪري ڇا پيون چون، پان سرخيء کان سوا لال لب محبوب جا. تون ته پنهنجو ڳوٺ ڏس اي بي پان سرخيء کان سوا لال لب محبوب جا. تون ته پنهنجو ڳوٺ ڏس اي بي هو محمد تون آن ممڙو. ممڙو ممڙو چمڙو همسريء ۾ حيف ٿئي. هو محمد تون آ ممڙو همسريء ۾ حيف ٿئي. هڪ لقب تنهنجو نڀاڳا لک لقب محبوب جا. تون ته پنهنجو ڳوٺ ڏس اي بي. واه واه سائين غلام حيدر شاھ جا جھيڙا، شاھ جا مناظرا، شاھ جا بحث رب اتي ئي فيصلو ڪري ڇڏيو آ. جن جي سيني ۾ حضور جي محبت آ انهن جا چهرا چمڪن ٿا. انهن جي دل به چمڪي ٿي ۽ هو نماز پڙهي پڙهي ماما چٽا ٺاهي ڇڏيائون پوء به منهن ۾ چمڪ نه ٿي اچي. ڇو؟ نماز نماز تڏهن آ جڏهن حضور جي محبت آ. روزو روزو تڏهن آ جڏهن حضور جي محبت آ. ڀٽائي سائين ٿو فرمائي، نماز روزا پڻ چڱو ڪم، اهو ڪو ٻيو فهم جنهن سان پسين پرينء کي، اهو فهم ڇاهي مديني واري گهوٽ جي محبت. توهان اسان گنهگار آهيون، گناهه ٿين ٿيا، غلطيون ٿين ٿيون، گناهه پنهنجي جڳهه تي آهن، مگر سيني ۾ ته حضور جي محبت آ نه. مصطفيٰ جا ميلاد ته ملهايون ٿا نه، منجهو نه، مايوس نه ٿيو، خدا ڄاڻي جڏهن قيامت جو ڏينهن ٿيندو، مديني جو سردار فرمائيندو، او ميلاد ملهائڻ وارا! او غلام حيدر! او غلام محمد! محمد قاسم! محمد رحيم! اچو، توهان دنيا ۾ مان مصطفيٰ جا ميلاد ملهائيندا هيؤ، اچو ته اڄ مان محمد توهان کي ڀاڪر پائي جنت ۾ وٺي هلان. پان سرخيء کان سوا لال لب محبوب جا. تون ته پنهنجو ڳوٺ ڏس اي بي. عمرا سهڻا موضوع کي اڳتي هلايان. حضرت اما حليمه انهن عورتن کي فرمايو، اوهان کي خبر هوندي اڳ ۾ مان حليمه جون ٻڪريون بک مرنديون هيون. ۽ جن وٽ به ٻڪريون آهن انهن کي مبارڪ. ان موضوع تي اچان ٿو. اي منهنجون پاڙي واريون عورتون، توهان کي خبر آ اڳ ۾ مان حليمه جون ٻڪريون بک مرنديون هون، گاهه ڪونه هوندا ها، مگر هن سڄڻ نبيء جي آئي، دلبر نبيء جي آئي، مان حليمه جون ٻڪريون جاڏي جاڏي چرڻ وڃن ٿيون، جاڏي جاڏي چرڻ وڃن ٿيون، زمين مان ساوا گاهه نڪري ٿا اچن. اي منهنجون پاڙي واريون عورتون، توهان کي خبر آ، اڳ ۾ مان حليمه جي ٻڪرين ۾ کير ڪونه هوندو هو، هن محبوب جي آئي، مان حليمه جي ٻڪرين ۾ ايترو ته کير اچي ويو آ. آ، ايترو ته کير اچي ويو آ جو مان حليمه پنهنجن ٻڪرين کي بار بار ٿي ڏوهان، بار بار ٿي ڏوهان، بار بار ٿي ڏوهان، مگر مان حليمه جي ٻڪرين جو کير کٽي ئي ڪونه ٿو. ته اهي سڀئي عورتون اما حليمه کي مبارڪ ڏئي ڪري ڇا پيون چون، حليمه اما جو کلي پيو نصيب آ، حليمه کي ڀاڳن ۾ مليو حبيب آ، حليمه کي ڀاڳن. توهان به چئو نه حليما کي ڀاڳن ۾ مليو حبيبا حليما کي ڀاڳن ۾ مليو حبيبا تو پينگهو نبيء جو لڏايو حليما تو پينگهو نبيء جو لڏايو حليما تو مدنيء کي سيني سان لايو حليما. پڙهائيندؤ نه اما حليما به توهان کان راضي ٿيندي. آهي شان تنهنجو سوايو حليما تو مدنيء کي سيني سان لايو حليما. وڏو حاج چهري جي جيجل حليما. ڪري روز زيارت پئي هر پل حليما. الله جيڪو نماز پڙهي ان کي سڏيو ويندو نمازي، جيڪو قرآن پڙهي ان کي سڏيو ويندو قاري، جيڪو حج ڪري ان کي سڏيو ويندو حاجي، جيڪو جهاد ڪري ان کي سڏيو ويندو غازي، مگر جيڪو مديني واري گهوٽ جي پاڪ چهري کي ڏسندو آ ان کي سڏيو ويندو آ اصحابي، اصحابي، او منهنجا سهڻا اصحابن جو وڏو شان آ، اصحابن جي عزت آ، قربان اصحابن جي شان تان، پر مان ائين چوندس ماما اصحابن مصطفيٰ جو پري کان ديدار ڪيو، مگر اما حليمه ديدار ته ڪري پئي محبوب جي چهري کي چميون به ڏي پئي. هائي هائي ها سائين واه واه. ديدار ته ڪري پئي پر محبوب جي والضحيٰ واري چهري تي چمڙيون به ڏئي پئي، محبوب کي سرمو به پارائي پئي. شاعر ٿو چوي. والضحيٰ جي چهري جي جيجل حليما ڪري روز زيارت پئي هر پل حليما وجهي هٿ هٿن ۾ گهمايو حليما. حالانڪ جسماني اما حضور جي اما آمنه آهي، پر جيتري خدمت حضور جي اما حليمه ڪئي، مان سمجهان ٿو ظاهريء ۾ اما آمنه نه ڪئي هوندي، ڇو جو پاليو ئي اما حليمه. وجهي هٿ هٿن ۾ گهمايو حليمه، تو مدنيء کي سيني سان لايو حليما ٻاهريان نٿا چئو ٻاهريان آهي شان تنهنجو سوايو حليما تو مدنيء کي سيني سان لايو. ڦڻي پاڪ ظلمن ڦڻي پاڪ زلفن کي هر هر ڏني تو حليما يد الله جي هٿڙن کي چميو حليما يد الله جي هٿڙن کي چميو فاتح چئي ڪرم تو ڪمايو حليما فاتح چئي ڪرم تو ڪمايو حليما تو مدنيء کي سيني سان لايو حليما. الله رب العالمين فرمايو، اهڙو ته منهنجو رسول توهان ڏي آيو، اهڙو ته منهنجو محبوب توهان ڏي آيو، جو ڏک اوهان کي ملندو آ، تڪليف اوهان کي ملندي آ، مگر اوهان جي تڪليف منهنجو مٺڙو محمد نه سهي سگهندو آهي. عمرا سهڻا پنهنجي موضوع تي اچان ٿو. جڏهن قيامت جو ڏينهن ٿيندو، نفسا نفسي جو عالم هوندو، هر ڪو پنهنجي پگهر ۾ ٻڏندو، ڀاء ڀاء کان بيزار هوندو، پيء پٽ کان بيزار هوندو، دوست دوست کان بيزار هوندو، ان قيامت واري ڏينهن او منهنجا سهڻا منهنجو محبوب مديني وارو گهوٽ الله کي عرض ڪندو، او منهنجا مولا! او منهنجا مولا عالم تون کڻ، حافظ تون کڻ، عابد تون کڻ، زاهد تون کڻ، پرهيزگار تون کڻ. الله فرمائيندو، او منهنجا دلبر نبي تون ڪير کڻندين؟ او ميلاد ملهائڻ وارا مبارڪ هجئي. منهنجو دلبر نبي ڪريم رب کي عرض ڪندو، او منهنجا مولا مان محمد کي پنهنجا گنهگار امتي ڏي، مان گنهگارن کي ڀاڪر پائي جنت ۾ وٺي وڃان. پوء اهڙي محبوب جو پاسو ڇڏجي؟ ڇڏجي؟ اڄ ماڻهو ڇڏي ويا، پيسن جي ڪري، ملڪيت جي ڪري، ٻن ڏينهن جي زندگي اٿو. ۽ مان توهان کي مصطفيٰ جي ميلاد ۾ قسم کڻي ڪري ٿو ٻڌايان، انهن کي رات جو ننڊ نه ايندي اٿو، جيڪي بي ادب هن نه، اهي رات جو ٽڪيون کائي سمهندا اٿو، سوئيون هڻي سمهندا اٿو، ۽ مصطفيٰ جا غلام سائين غلام حيدر جهڙا، سائين حافظ جهڙا عاشق عشاء جي نماز پڙهي، بس هڪڙي تسبيح صلات جي پڙهي سمهندا آهن، گوگهرن جا ٻٽڪا ننڊ ۾ وري مديني جو ديدار. سائين آهي يا نه؟ ۽ رب اتي ئي فيصلو ڪري ڇڏيو آ، جيڪي مصطفيٰ جا عاشق ان، غلام ان، جاڏي وڃن ٿا بسترا وڇيا پيا آهن، ماڻهو انتظار ۾. ابا صحيح ٿو چوان نه، ماڻهو انتظار ۾ ته سائين الائي ڪيڏي مهل ايندو، مانيون ڀليون، ڀاڄيون ڀليون، ۽ جيڪي حضور کان پري ان پاڻ هيٺون بسترا مٿون. ائين آهي يا نه؟ بسترو ته مٿئون پر تئو به مٿئون، قرآن چمچو به مٿئون، ٽڦڻي به مٿئون، اهو سلينڊر باهه وارو به مٿئون. ۽ جيڪي حضور جا عاشقن جاڏي وڃن ٿا ماڻهو انتظار ۾. ان ڪري مان توهان جو خير خواهه آهيان، انهن جي چوڻ تي نه هلجو، اها زندگي رسول الله جي محبت ۾ وقف ڪري ڇڏ. او منهنجا سهڻا الله فرمايو، اهڙو ته منهنجو رسول توهان ڏي آيو آ، جو ڏک اوهان کي ملندو آ، تڪليف اوهان کي ملندي آ، مگر اوهان جي تڪليف منهنجو مٺڙو محمد نه سهي سگهندو آ. هاڻي مان به ٿورو ٿورو ٿڪجي پيو آهيان، توجه ڪجو، قيامت واري ڏينهن رسول ساري پنهنجي امت جنت ۾ موڪليندو، آخر ۾ منهنجو دلبر نبي جيئن جو جنت جي دروازي تي ايندو، ڪافي سارا مسلمان گناهن جي ڪري، غلطين جي ڪري چاچا جهنم ۾ هوندا، عذاب ۾ گرفتار هوندا، محبوب جي پاڪ چهري تي نظر پوندن، عرض ڪندا خوار هين، بدڪار هين، ڊوبي هوئي ذلت ۾ هين، ڪش ڀي هين آخر تيري محبوب ڪي امت ۾ هين، يا رسول الله برابر دنيا ۾ اسان کان غلطيون ٿيون، اسان کان گناهه ٿيا، يا رسول الله اڄ قيامت جو ڏينهن آ، گناهن جي ڪري عذاب ۾ گرفتار آهيون، تنهنجا سڀئي غلام جنت ۾ داخل ٿي چڪا آهن، يا رسول الله اسان جي مدد ڪر. الله فرمايو، عزيز عليه ما عنتم، اي منهنجا ٻانهو اهڙو ته منهنجو رسول توهان ڏي آيو آ جو اوهان جو ڪو به ڏک برداشت نه ڪري سگهندو. منهنجي چوڻ جو مقصد اهو آ مصطفيٰ دنيا ۾ به اسان جي تڪليف نه سهندو، قبر ۾ به نه سهندو، قيامت واري ڏينهن به حضور اسان جي تڪليف نه سهندو. پوء اهڙي سڄڻ نبيء جا ميلاد ڪجن يا نه ڪجن، هيڏي توجه، جيئن جو جهنم وارا محبوب کي ڏسي ڪري عرض ڪندا، او اسان جي پارت ٿئين سردار نبي، اسان جي پارت ٿئين سردار نبي، ٻڌ درد ڀري هي پڪار نبي، منهنجي پار. اڄ ته سڏ مصطفيٰ کي. ها دنيا وارن کي سڏيندو آ ڏک ۾ مدد نه ڪندا اٿئي پر اڄ تون حضور کي سڏ ڏس ڪيئن ٿو ڪرم جي او منهنجي پارت ٿئي سردار نبي ٻڌ درد ڀري هي پڪار نبي منهنجي پار جيئن سسوئي پنهل کي ساريو هو، جيئن هرڻيء توکي پڪاريو هو، ٻيڙو تو ئي ٻنهن جو تاريو هو، تيئن ٻيڙو منهنجو اچي تارو نبي منهنجي پار. او ماما ٿڪجي پيو آن. ناهين ٿڪيو ته چوران نه. او منهنجي پارت ٿئي سردار نبي ٻڌ درد ڀري هي پڪار نبي منهنجي پار. محبوب جنت ۾ نه ويندو، جنت جي دروازي تي بيهي رهندو، الله کي عرض ڪندو او منهنجا مولا! منهنجو سوال آ پورو ڪر. الله فرمايو، او منهنجا دلبر نبي مان تنهنجو ڪهڙو انگل نه مڃيو آ، تو جيئن چيو آ مان ائين ڪيو آ. منهنجا مولا برابر منهنجو هر سوال مڃيو اٿئي پر مان ائين جنت ۾ نه ويندومانء جيسيتائين اهي منهنجا گنهگار امتي جهنم مان ڪڍي ڪري جنت ڏانهن نه موڪليندين. او منهنجا مولا! برابر دنيا ۾ هنن کان غلطيون ٿيون، گناهه ٿيا، پر مان مصطفيٰ سان محبت ڪندا ها، منهنجو ميلاد ڪندا ها. متان وري چئو ته هو به نڪرندا، هو جهنم جي هيٺين تري ۾ هوندا. انهن جي لاء پادر ٺهيا پيا آهن. هي توهان اسان جهڙا گنهگار جيڪڏهن غلطين جي ڪري ويا به نه، خدا جو قسم محبوب مدد ڪندو، محبوب سار سنڀال لهندو. الله فرمائيندو، جيڪي به مصطفيٰ جا غلام جهنم ۾ آهيو، جهنم کان ٻاهر اچو، جهنم کان ٻاهر ايندا، ڪتاب لکن ٿا انهن جا چهرا ڪارا هوندا، ڪوئلي جي مثل هوندا، وري محبوب الله کي عرض ڪندو، او منهنجا مولا! مان ان صورت ۾ اهي پنهنجا غلام جنت ۾ ڪونه وٺي ويندومانء، او منهنجا مولا! مان کي سهڻا بڻائي ڏي، حسين بڻائي ڏي، او منهنجا سهڻا! جنت جي اندر هڪڙي ندي آ، جنهن جو نالو آ نهر الحيات، الله نهر الحيات نديء کي حڪم ڪندو، جلد جلد مصطفيٰ جي قدمن ۾ پهچ، او منهنجا سهڻا، نهر الحيات ندي مصطفيٰ جي قدمن ۾ پهچندي، الله فرمائيندو، جيڪي به جهنم کان ٻاهر آيا هو، ان نهر الحيات نديء ۾ ٽٻي هڻندا وڃو، هڻندا ويندا، هڻندا ويندا، او سائين حافظ جيئن جو ٻاهر نڪرندا انهن جا چهرا چوڏهينء جي چنڊ وانگر چمڪندا. وڏي شان وارو وڏي شان وارو اسان جو نبي خدا کي آ پيارو. او اهو چاچو ٿڪجي پيو اٿئي چپ ڪيون بيٺو اٿئي. وڏي شان وارو وڏي ٻاهريان هٿ کڻي چئو وڏي شان وارو وڏي شان وارو اسان جو نبي خدا کي آ پيارو اسان جو نبي اسان کي آ. اهو نعت خوان چپ ڪيون ويٺو آ، پٽي ڀائي آ چپ ڪيون ويٺو آ، اسان کي آ، اسان کي آ، اسان کي آ، مان چوان اسان کي آ، توهان ڏاڍيان چئو پيارو، اسان کي آ، اسان کي آ، اسان کي آ، اسان کي آ پيارو، اسان جو نبي وڏي شان وارو. الله رب العالمين فرمايو لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم منهنجي ڪريم رب فرمايو اهڙو ته منهنجو رسول توهان ڏي آيو اهڙو ته منهنجو حبيب توهان ڏي آيو جو ڏک اوهان کي ملي تڪليف اوهان کي ملي. مگر اوهان جي تڪليف منهنجو مٺڙو محمد نه سهي سگهندو آ. بس هاڻي آخري جواب ڏيو، پوء ميلاد ڪجن يا نه ڪجن؟ ڪجن يا نه ڪجن؟ اهڙي سڄڻ نبيء جا ميلاد ڪجن يا نه ڪجن؟ او منهنجا سهڻا مصطفيٰ اسان جي ميلاد جو محتاج ناهي، محبوب ته الله جو محبوب آ، الله پنهنجا خزانا مديني واري گهوٽ جي حوالي ڪري ڇڏيا آهن، بس دلبر نبي ڏسندو آ محبت کي، عشق کي، پنهنجن غلامن کي ته ڪهڙو منهنجو غلام مان مصطفيٰ جو ميلاد ٿو ڪري، پر مان توهان کي قسم کڻي ڪري ٿو ٻڌايان جن مصطفيٰ جو ميلاد ڪيو آ اهي دنيا ۾ به آباد، قبر ۾ به آباد، قيامت ۾ به آباد. چئو هر سال ڪنداسين. هٿ کڻي چئو هر سال. الله ڏيڻ تي آ محبوب وڍڻ تي آ. الله ڏيڻ تي آ محبوب وڍڻ تي آ. پو ڇو نه اسان پارا ميلاد ملهائيندا، پو ڇو نه اسان پارا ميلاد ملهائيندا، سرڪار جي محفل کي. شبوا جو تنهنجي.